بانداتے رژنائی زندے ما لوٹوکیں وانے، بیا زانے۔ دژمن و گریبی ءَ ہمراہ ما زورا روانے، بیا وانے۔ پجارا درگیجی شر و ہرابانی وانے، بیا زانے۔ لفظاں گلابانی وشبو کتابانی وانے، بیا زانے۔ وانگ ترا سنچ دنتیں، تئی بالاد ءَ وشنود کنتیں۔ علم ءَ بزو تو شوقا، ترا انسان ہی جوڑ کنتیں۔ دنیا تئی علما چاری، تئی ناما زبانا کاری۔ پرچے نہ وانے نوں تو، پدا کسے ترا مان نیاری۔ رندا گوں دنیا ہمگام بئے گڑا نیکا کنے وتی قولاں، وتی قولاں، وتی قولاں۔ بانداتے رژنائی زندے ما لوٹوکیں وانے، بیا زانے۔ گژن و گریبی ءَ ہمراہ ما زورا روانے، بیا وانے۔ پجارا درگیجیں شر۔ بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے۔ مرید سر۔ دراہیں نودربر وانگجاہ روگا ناں، اے سائیں ادا نشتگاں، پرچا نہ رواں؟ بر رو حالے گراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دراہیں نودربر وانگجاہ روگا ناں، شما سائیں ادا نشتگے، شما زن نہ روئے؟ واجہ، من وانگے شوق است، بلے گنجائش نیست۔ من یک چورئی آں، دل لوٹی بواناں، بلے مجبور آں۔ گڑا تو پرچا نہ روئے؟ من وانگے گنجائش است، بلے شوق نی۔ گڑا تو پرچا نہ روئے؟ تمبل نہ کن، سوب ملا پادگ لوٹی۔ گنجائش است، پت گترائیں، بلے ون نہ رواں۔ بچارے منی براتاں، تو گوشے کہ منا وانگے گنجائش نیست، تئی وانگے ہرچ و درچا من وت دیاں۔ تو گوشے کہ منا گنجائش است، بلے شوق نیست۔ ترا شوق است، ترا اے موبائل بیا کتا۔ اے موبائل ءِ لیب، اے پب جی، اے درائیں روچ استاں، بلے وانگ تئی درائیں روچ نہ بی۔ مرچی اگاں تو محنت کنے، جہد کنے، باندا ترا جہد ءِ برور رساں۔ منی ہبراں زیرے، موبائل ءَ چہ وتا دیر بدار، وتی وانگ ءِ نیمگ ءَ دلگوش بی، باندا یک شریں انسانے جوڑ بے۔ تو چی گوشت؟ گنجائش است، پت گترائیں، تمبل نہ کن، سوب ملا پاداگ لوٹی، ہر کارا یک تکلیفی لوٹی۔ اگاں تو تکلیف ببے، ترا آسان نہ رسی۔ مرچی محنت کنے، جہد کنے، باندا ترا جہد ءِ برور رساں۔ اے بے تمبلی ءَ یل دے، باندا وتی وانگ ءِ تیاری ءَ بکن۔ منا امیت انت کہ شما منی گپانی سرا عمل کنے۔ تو برے تئی وانگ ءِ چیزاں زیراں بیا۔ سرجمیں دنیا روانے، گڑا ما پرچیا چو پش کپانے، مرید سرزمین نوجوانے۔ زیشان، تو چی شر وانگا رویں؟ اناں، وانگا کے شر بیت، من تو شر بی، برے بازار رنگ لیبی کنیں۔ برے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ من چہ تئی پاسی پہلی بیتا؟ آو ابا، پاسی پہلی بیتگاں، من پاساں۔ شاباش منچو، شاباش۔ ہر وقت انچو محنت کن، یا روچے کہ ترا محنت ءِ مزد ملا انشاءاللہ۔ انشاءاللہ، من وتی محنت ءَ برجم داراں۔ ابا، یا روچے من گمشاد جست کت کہ ٹو آر چیا گوشاں؟ من گوشت من نزانانے، پرچہ کہ منی دیما نگوستا۔ ابا، شرے ٹو آر چیا گوشاں؟ انچو گوک زے، گوک گوسک میری، او گوسک پوستا کشاں، لھتے پکی مان کناں، گوسک وڑیں بتے اڈ کناں، او گوک دیم ءَ ایر کناں۔ دانکہ گوک شیر بداں، اشاں گوشاں ٹوہار۔ اچھا، گڑا ابا من نزانتا۔ منچو، تو برو عبدالرسول دکانا کلو شکر بگر، مئے شکر کٹتگاں۔ شریں ابا۔ عاطف، تو ادا نشتگ ئے؟ چیزی وہدے من ترا وانگجاہ گندگا نہ، تو زان وانگا روگا نہ ئے؟ واجہ دانش، من وانگا رواں، بلے من گونڈو کلاگ زیراں و لنگک گوشاں۔ بچار عاطف جان، ما درائیں بنی آدم حوا ءِ گوں آدم ءِ پرزندیں۔ اللہ تعالی ءَ انسان ءِ پنچیں لنکک برابر نہ کتگاں۔ لھتے کورے، لھتے لنگے، گونڈوانی تہا شیطان ہم کپیت۔ ترا وتی بلے ہمت ہار دیگی نہ انت، پرچے کہ مرچیگیں دور وانگئیگیں، بغیر وانگا ہچ نہ بیت۔ تو گونڈوانی گپاں دلا میار، وتی دلگوشا وانگ ءِ نیمگا بدے، باندا یک شریں انسانے جوڑ بے۔ منی گپاں زیرے، باندا مھلہ وتی وانگ ءِ تیاری ءَ بکن۔ انشاءاللہ، باندا چہ پد من وتی وانگ ءِ تیاری ءَ کناں۔ شاباش عاطف جان، شاباش۔ باندا الم وتی وانگ ءِ تیاری ءَ بکن۔ نی من روگا آں گڑا۔ اللہ بہتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ بیبگر، شما ہیری مرچی من کرا اتکگے؟ او، مارا لھتے جست استی گوں تو۔ شما وتی جستاں بکنے، انشاءاللہ ما شمئے پسواں دیاں۔ واجہ، تو مارا گوشت کنے، ما اے دنیا چی سرپد بیں؟ زانتکار گوشاں، دنیا ہمیش انت کہ دریائے چولانی سرا لوگ جوڑ کنت، بس شما اشی وتی مدامی جاگہ ملیکے۔ واجہ دانش، انچو گوشنت کہ یکی پترا گوات بارت، تو مارا اے بابتا چی گوشت کنے؟ ہو، یکی پترا گوات بارت۔ انی من بگوشاں، من پلان کارا کناں، من تھنا کتی نہ کناں۔ اگاں شما منی ہمراہداری بکنے، ما باز کت کنیں۔ واجہ، مئے چاگرد ءِ گیشتر نوجوان نشہ ءِ آماچ انت، اشی سبب چی انت؟ ہو، مئے چاگرد ءِ نشہیانی سبب باز بیت کت کنت۔ اولی ہمیش انت کہ نشہ ءِ گرودار بیگا نہ انت۔ دومی، مارا ہمے نیمگا کار کنگی انت تانکہ نشہ کنوک بزاننت کہ نشہ شریں چیزے نہ انت، نشہ ءَ منزل نیست۔ واجہ، مئے بلوچ قوم توکا بازیں نوجوان استاں کہ آیاں ہزمتکاری ءِ سک شوق انت، بلے مئے چاگرد آیاں دلپروش چیا کناں؟ ہو، تو راست گوشے، مئے چاگرد ءِ نوجوان دلپروش کنگ بیگاں۔ مئے چاگرد اے نچاری کہ مئے نوجوان پہ یک گونڈیں ندارے واسطہ کجا کجا رواں، بس یک گونڈیں ردی گنداں، ہمے ردی سرا کنداں۔ بلے استاد گوشاں، ردی کنگ ردی نہ انت، ہمے یکیں ردی بار بار کنگ نی یک ردی۔ سلامت بات ئے واجہ، تئی باز باز مہربانی کہ تو ما لہتیں پنت و نصیحت کو۔ سلامت بات ئے، منی در ہر وہد شما واسطہ پچیں۔ باندات ءِ رژنائیں زندے ما لوٹوکیں وانیں، بیا زانیں۔ گژن و گریبی ءَ ہمراہ ما زورا روانیں، بیا وانیں۔ پجارا درگیجیں شر و ہرابانی وانیں، بیا زانیں۔ لبزاں گلابانی وشبو کتابانی وانیں، بیا زانیں۔ وانگ ترا سنچ دنتیں، اے بہار نئے وانگجاہ روگ ءَ انت؟ او، اے بہار انت۔ اللہ دانش ءَ است و حیات بکنت۔ اے مئے چاگرد ءِ پدمنتگیں نسل ءِ آگاہ کنگ ءِ خاطرا وتی نیکیں گاماں چست کنگا انت او آیانی دل ءِ مرتگیں چراگاں دوبر زندہ کنگا انت او آیاں روشنائی نیمگا برگا انت۔ او بہار یک چورئی، آئی ءِ وانگ ءِ درائیں ذمہ داری واجہ دانش ءَ زرتا۔ او دانش وڑیں مردم اے دنیا ءِ توکا سک باز کم انت کہ اے وڑیں ثوابی کارے بکن۔ او مئے دریں رسولاں ہم چورہانی ہیالداری کتا۔ دانش ہم لوٹی کہ من بکناں۔ اے باز شریں کارے۔ دنیا ءِ تہا انچیں کار بکن کہ تئی نام شری گرگ بیت۔ او، تو راست گوشے، بلے نی بریں کہ مئے وتی وہد سرجمیں۔ بریں۔ نو گریبی ءَ ہمراہ ما زوراں روانے، بیاوانے۔ پجارا درگیجیں شر و ہرابانی وانے، بیازانے۔ لبزاں گلابانی وشبو کتابانی وانے، بیازانے۔ باندات رژنائی زندے ما لوٹوں کہ وانے، بیازانے۔ گشنو گریبی ءَ ہمراہ ما زوراں روانے، بیاوانے۔ پجارا درگیجیں شر و ہرابانی وانے، بیازانے۔ لبزاں گلابانی وشبو کتابانی وانے۔ بہار۔ یس سر۔ عاطر۔ یس سر۔ ثناء اللہ۔ یس سر۔ باران۔ یس سر۔ محبوب۔ وہاب۔ یس سر۔ جہانگیر۔ یس سر۔ عبداللہ۔ یس سر۔ معراج۔ یس سر۔ سلمان۔ یس سر۔ جاسم۔ یس سر۔ مرچی مئے سرحال ایں وانگ۔ وانگ انسان ءِ سیمی چم انت، بغیر وانگ ءَ ہچ نہ بیت۔ کام بے گڑا نگاہ کنے وتی قولاں، وتی قولاں، وتی قولاں۔ باندات رژنائیں زندے ما لوٹوں کہ وانے، بیازانے۔ گژن و گریبی ءَ ہمراہ ما زوراں روانے، بیاوانے۔ پجارا درگیجیں شر و ہرابانی وانے، بیازانے۔ لبزاں گلابانی وشبو کتابانی وانے، بیازانے۔ رژنا بے کاں راج ءِ ناما، تو بس بوان گام پہ گاما۔ وانگ کہ پجار بی تئی، باندات کہ تئی سلاما۔ وانے وتا تو زانے، دنیا داں ہستے تو مانے۔ باندات تئی رژنا بی، ہر جا تئی کیسا بی۔ دائم تو سبزاتے راجے میں بانداتے، دنیا بداں تئی مثالا، مثالا، مثالا۔ بانداتیں رژنائیں زندے ما لوٹوکیں وان۔ اے، پورا تئی سامان کٹتگاں وا۔ مرچی ترا وڑے کنگی۔ ہاں، مرچی استاد برو ناکو حمزہ ءِ باغ ءَ چیز میزی دزی کن۔ واجہ تو دگہ حال احوال مکن، ڈڈ وشے، برابرے، ٹھیٹے؟ شکر وشیں، اللہ رحم کتا۔ واجہ شریں کہ تو مرچی اتکے، مارا لتے گوہریں دانک ندر بکن۔ انشاءاللہ، ہرچی من زان شمارا گوشاں۔ ہوٹل سے چا بیار گوں۔ زانتکار گوشنت کہ ادب انسان ءِ دومی نام انت۔ شریں انسان ہما انت مصیبت ءِ وہدا مردمے کارا بیئیت۔ علم ہرچ کنگا چہ گیش بیت، مال ہرچ کنگا چہ کم بیت۔ و دنیا ءِ تہا زانتا چہ مستریں دولت نیست۔ جاگہے شیخ سعدی گوشیت، تئی دماغ یک باگے و تئی حیال یک تومے، آ نی تئی سرا انت، تو پل کشئے یا توم۔ زانتکار گوشنت، زانتکارانی مثال ہما استالاں وہدے درپشاں، چہ آیاں مردم راہ درگیجاں، وہدے چیر باں، گڑا مردم حیران باں، پدا ہچی میم نہ کناں۔ ہئو واجہ تو راست گوشے، پرچا کہ انسان کرا علم بی، زانت بی، آ کدی بھی گار نہ بی۔ ہئو واجہ تو راست گوشے، اگاں یک انسانی کرا زانت است، ادب نیست، گڑا اے وڑیں زانت ءِ مقصد نیست۔ پرچا کہ انسان چہ ادب ءَ چہ زانگ بی، بلکیں زانت ءَ چہ نہ۔ ہئو، شما راست گوشے۔ نی من شمارا اجازت کناں۔ اللہ ءِ باہوٹے۔ سلامت باتے واجہ۔ ناکو امنیتی بندا جان۔ اے منی پل پچیں، بارے کایا پاک کتا، بارے ہمے شمی نشائیاں پاک کتا، شمی دستا بکشی ہمے دردے کشاں۔ گوشت، کجا روئے؟ مرچی دستا کپتگے۔ اے اور ترا گونا کجا روئے تو با؟ گپتگے مرچی۔ کجا روئے؟ چی برگا ئے؟ اے کئیگاں؟ کجا زرتگاں تو؟ مدام کائے دزی کنے پلائیں توکا پترے۔ واجہ من دزی نہ کتا، نی پتا گوشتا شاں بیار تاکاں روپے۔ بس، دگہ چی گوں؟ کشیا دگراں۔ ہاں واجہ، ہچ گوں نہ۔ ترا گوں چیزے گوں پچارگاں چی اے لونجانے۔ کشی۔ سک جما چی کہ دستا کپتے مجھے سک جما۔ داس چا دو تبل تو۔ خدا کا داسا دیرے، بری تفراں دیرے، مالک تینی دلا داتا۔ ایرونی والا سجو ملکا چارے ہمیں ایرونی چکر گایا۔ منا واجہ پتا گو بیارے۔ پتا گوشتا گڑے تو میں نام بگپتے، بگوشتے مترا واد داتگا، تو دزی چا کل کتا بلے۔ ما واجہ ترا نہیں۔ نہیں تا کجا نہیں تا، ما ہمیں پل بنا بیتے، ما نہیں تے تو منا۔ کجا روت برے؟ اے چی؟ یہ نا، منا کجا برے؟ ترا بارہ تو ما واجہ تو چی کنگا؟ تو دزی کتا واجہ؟ واجہ منا یکی چکرا معاف کن۔ نہ، معاف کائے نہیں، تو ہر وقت دزی کنے۔ ناکو حمزہ، کورکو چی کتا تو تنچتا؟ کورکو واجہ مرچی منی پل پروشتا گو پلے چیزی درو کاپر چیرے ولی ہرا گو داس و تپار درو برتگا ہیں کورکو۔ مدام کہ کورو من دزی کا ہر وقت کہ پلا پروشی تو یک یک چیزاں میں با مارا چٹی کو بازار مرد درو بیزاری گا۔ او کورو تو دزی کتا؟ آدے کار تو یل داتگا نی سر دزی در آورتا؟ اے نا واجہ، من کجا دزی کتا؟ من گوشتہ وتی کاراں کناں، کارانے۔ تو کو دزی نہ کتا، منا دی تتکے چیا؟ ناکو حمزہ، یکی رندا کورکو معاف کن، دے پری وتی پلا دزی نہ کن، من وت سمجھائینانی۔ اے چکرے معاف کنا، دے پری من پلا پتر میں سارے برن دور دیاں۔ انشاءاللہ دے پری دزی نہ کن، من سمجھائینانی، مرچی بوجی۔ بیا کورو۔ کورو، اے بس نہیں ترا۔ مرچی وتی حالتا بچار کہ ناکو حمزہ ترا گرمیں روچ سرا بستا و لٹ دیگائیں۔ نشہ چی؟ نشہ یک آسے، انسان جبین لگے، انسان جبین سوچی۔ نشہ یل کن، برو پہ وت کارے بکن۔ بازار مردمانی دیما تو یک عزتی کارے، مات و پت ہم ترا چی وشتر باں، کس ترا چی بیزاریگ نبی۔ انشاءاللہ واجہ، ما کم کم ما یلہ دیانے، پورا و یلہ دیگ نبی۔ کم کم ما نہ، مرچی وعدہ کن کہ دے پری من نشہ نہ کناں، تی علاجا من وت کناں، ہچ پریشان مبی۔ بس دل گوما فیصلہ کن کہ من دے پری نشہ نہ کناں۔ نہ کناں واجہ، من نشہ نہ کناں۔ دے پری من نشہ کو سرگم بر دور دے۔ شاباش کورکن، شاباش۔ نی بیا من ترا لوگا سر کناں۔ زیشان، بتچ کہ دانش ہمے راہ پیداگیں، منا ترا بگندی سک مڑی گوں۔ پرچہ کہ من تو مرچی گم نہ درتاں۔ او، بتچ کہ مارا ترا بگندی سک مڑی گوں۔ اڑے، اے ہمرچیں گونڈو نہ تچگانت، شما منی گپانی قدر نزانت، بلے اے تیزگامیں وہد شمارا ہچبر معاف نہ کنت۔ آ روچ کیت، شما دانشا یات کنے کہ دانشا مارا چی گوشتا۔ شما وتی لنککا وت چما جنگائے، بلے خیر، اللہ شمارا وت ہدایت بداں۔ باندات ءِ رژنائی زندے ما لوٹوکیں وانے۔ السلام علیکم بہار جان۔ وعلیکم سلام۔ بہار، من ترا پیسرا وانگ جاہ نہ دیستا، تو کجا بیتگے؟ او، من پیسرا وانگ گنجائش نہ بیتا۔ یک روچے من واجہ دانش ءَ جست کت، تو چیا وانگ ءَ نہ روئے؟ من گوشت، من وانگ گنجائش نیست۔ بلے نی منی وانگ ءِ درائیں ذمہ واری واجہ دانش ءَ زرتا۔ او بہار جان، واجہ دانش یک شریں مردمے۔ یک روچے من ہوں گوں واجہ دانش ءَ ڈیک وارت۔ منا جست کت، تو چیا وانگ ءَ نہ روئے؟ من گوشت، من یک لنگے آں، منا گونڈو کلاگ بنداں۔ بلے منا گوشتی، گونڈوانی گپاں دلا میار، وتی ہمت ءَ ہار مدے، برو وانگ ءَ کہ مستریں راز وانگ ءِ تہا انت۔ نی من ہما کہ روگایاں۔ او، تو راست گوشئے۔ برے نی منی گوں تئی وانگ ءِ وہد سرجم انت۔ کاری پرچے نہ وانے نوں تو، پدا کسے ترا مان نیاری۔ رندا گوں دنیا ہمگام بے گڑا نیکوا کنے وتی کولاں، وتی کولاں، وتی کولاں۔ اے کہوروک نہیں؟ چو ٹشا پشے؟ منی ہیال ءَ ایشی ءَ نشہ یلہ کتا۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام۔ ابا تو حالی ءَ صحیح ئے؟ ابا چونے حال ئے؟ حال اشیں، کورکا نشہ لت داتا، مرچی من بازارا دی ٹشا پشا، نی تو پریشان مبی، نی تی داس تپرا نبا۔ انچو وشیں حالے کہ کورکا نشہ ال داتا، ایشی مارا یوسف کتبا رسینتا۔ دانش سوجاں کار کو، اے نشہ بچت۔ او ابا تو راست گوشے، دانش یک شریں مردمے۔ دانش نلوٹی کہ مئے چاگرد ردیں رایا برو۔ ہاں منی چک، دانش نلوٹی مئے چاگرد نشہ بکن، بلکہ چاگرد شریا لوٹی۔ اللہ دانش ءَ سلامت بکن کہ ہر وہدا مئے چاگرد بارا سوچیت و فکر کن۔ منی چک تو شر گوشے۔ بانداتے روشنائی زندے ما لوٹوکے وانی بیا زانی۔ گشن و غریبی یا ہمراہ ما زورا روانی بیا وانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ دانش، تو ٹکٹ گے؟ او، تئی ٹکٹ ما گپتا، بلے اودا روئے دلا گوں وانگا بدے۔ ادا تو دہے چکاس گوں شریں نمبرا پاس کتا، تو سک محنت کتا۔ اودا روئے ترا دو ہمینچو محنت کنگی انت۔ تو چیزی زانگا روگائے، تئی خواہش ہمیش انت کہ ما یک شریں ڈاکٹرے باں، و ڈاکٹری واسطہ ترا سک محنت کنگ لوٹی۔ وہدے کہ تو شالا روئے، اودا ترا وڑ وڑیں مردم گندگا کئے، شریں ہم، ہرابیں ہم۔ ہر وہدا شریں مردمانی ہمراہداریا بکن، شریں مردماں چہ بسک و بزان۔ انشاءاللہ من وتی جہدا برجم داراں۔ شاباش میار جان، شاباش۔ منا چہ تو ہمے امید بیتا کہ برے کہ وہد و پاس کمیں، من ترا ٹرانسپورٹا سر کناں۔ ہمگام بے گڑا نیکا کنے وتی قولاں، وتی قولاں، وتی قولاں۔ بانداتے رژنائیں زندے ما لوٹوکے وانے بیا زانے۔ گژن و گریبی ءَ ہمراہ ما زورا روانے بیا وانے۔ پجارا درگیجیں شر و ہرابانی وانے بیا زانے۔ لبزاں گلابانی وشبو کتابانی وانے بیا زانے۔ رژنا بے کاں راج ءِ ناما، تو بس بوان گام پہ گاما۔ وانگ کہ پجار بی تئی، باندات کئے تئی سلاما۔ وانے وتا تو زانے، دنیا داں ہستے تو مانے۔ باندات تئی رژنا بی۔ السلام علیکم شکیل۔ وعلیکم السلام۔ عقیل، تو دگہ حال احوالاں بکن۔ دگہ حال وشیں برابریں۔ عقیل، گوش اشکنگا دانش ءَ بہار شالا وانگا دیم داتا۔ او یار، دانش ءَ سکیں شریں کارے کتا۔ او تو راست گوشے، اللہ دانش ءَ سلامت بکنتیں کہ آ ہر وہدا مئے چاگرد ءِ کمیاں ماریت۔ ارے من ترا نی اجازت کناں۔ صحیح، وشیں واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پر ذیشان، ما اشکتہ شما دانشی گپ نہ زرتگاں۔ او، ما نہ زرتگاں، ما نزیر نی، ما وتی مستر کستر وتیں۔ او، اکبر راست گوشی، ما وتی مستر کستر وتیں۔ گپ نہ زرتگاں، ما شریں۔ یک روچی کیت، شما زانے کہ دانشا و بیبگر چی گوشتا۔ ما شمئے شری رندا ایں، شما پرچے وتی جند دشمن ئے؟ شما مئے چاگرد ءِ یک بہرے ئے۔ اے مئے پرز انت کہ شما وڑیں نوجواناں سر سوجی بکنیں۔ شمارا گوں مئے کارا کار نی، ما وتی شری ہرابیا وت زانیں۔ اگہ شما وتی شری ہرابی زانے و شریں، گڑا ما شتاں۔ وتا بلاہیں زانتکار کناں۔ او، تو راست گوشے، اے وترا بلاہیں سیاستدان کناں، بلے بل اشاں، بریں من تو۔ اگاں وانے مزن بے ہر کسے تو، پہ روزگاری کدی نہ تلوسے تو۔ السلام علیکم دانش۔ وعلیکم السلام ڈاکٹر بہار، بیا بنند بیا۔ ڈاکٹر صاحب، تو دگہ حال احوال بدے۔ شکر وشی، اللہ پاک ءِ احسان ایں۔ بہار جان، منا انچو امید بوتا کہ تو یک شریں ڈاکٹرے جوڑ بئے۔ ہاں، تو راست گوشے۔ اگاں من ہما روچگیں تئی گپ مہ زرتیناں، گڑا مرچی من اے منزل ءَ سر نہ بوتیں۔ تئی ہما سنگت اکبر و ذیشان ہما انت کہ منی دانکانی قدر نہ کت، آیاں مرچی نشہ ءِ آماچ آں۔ بلکیں آ روچی منی گپ ءَ بزرتیناں، مرچی بلکیں اے حالت ءَ نہ بوتگاں۔ زانتکاراں گوشتہ، راہ و ہلکار ہر وھد ءَ تئی ہمراہ نہ بنت۔ انشاءاللہ من وتی چاگرد ءِ مردمانی جوانیں انداز ءَ آیانی خدمت ءَ کناں۔ شاباش بہار جان، شاباش، منا چہ تو ہمے امید بوتگ۔ شریں واجہ دانش، من ترا اجازت کناں کہ منی نادراہجاہ ءَ وھد انت۔ بس اللہ ءِ میار انت، اللہ ءِ باہوٹ انت۔ بس بوانے۔ دگہ قوم و دگہ راجاں بچار تو، وتی ہم اندرا آشوب بیار تو۔ دگہ قوم و دگہ راجاں بچار تو، وتی ہم اندرا آشوب بیار تو۔ کیا چی تو حالاں بدے، چون انت تئی وانگ؟ وانگ شریں، ما ہمیشی محنتا ایں۔ او، محنت شریں، بغیر محنتا ہچ نہ بیت۔ پرچہ کہ ہمے محنتا بیار یک شریں ڈاکٹرے جوڑ کتگ۔ او امل جان، تو راست گوشے۔ مرچی اگاں بیار یک شریں ڈاکٹرے، گڑا دانش ءِ ایدانی بدولت انت۔ او، اللہ مئے چاگرد ءِ تہا دائم ہمے وڑیں مردم پیداک بکن کہ ہر وہدا چورہانی ترانگا بکپیت۔ بلے انی مئے چاگرد ءِ تہا اے وڑیں مردم سک کم گندگا کیت۔ او تو راست گوشے، انی اے وڑیں مردم سک کم انت۔ گڑا شریں، من ترا اجازت کناں۔ اللہ ءِ باہوٹ ئے۔